یک دو مردم من گندگا ہاں کہ اتکگاں میٹنگ ءَ، بلے ما انتظار ایں کہ اے دگہ پارٹیسپینٹ یا اے دگہ نودربر بیا ہاں، گڑا ما وتی گپ و تران ءَ بندات کنیں۔ ما انتظار کنگ ءَ ایں کہ دگہ نودربراں کہ وتا رجسٹر کتا، آ ہوار بہ بنت، گڑا ما گپ ءَ دیما بریں۔ و ہما کہ بلوچی سرپد نہ باں، گڑا ہم ان اسٹوڈنٹس کا انتظار کر رہے ہیں جنہوں نے خود کو رجسٹر کیا ہے، تاکہ وہ اس کلاس میں شامل ہو سکے۔ اوکے، ما وتی کہ مرچیگیں پریزنٹیشن ءَ ایشی ءَ شمارا پیش کنیں۔ ما ودار ءَ اتیں کہ اے دگہ مردم ہم بیایاں، بلے بازی جاگہاں بگندے نیٹ ءِ مسئلہ بی، و بازی جاگہاں بگندے موجود نہ لائن نیٹ ءِ کیا۔ تو ما وتی مرچیگیں پریزنٹیشن ءَ شروع کنیں۔ و ما ہمے کہ اسٹوڈنٹ آں اے وہد ءَ آن لائن آہاں وش اتک کناں۔ و ما، انچو کہ شما سرپد ئے کہ اے کہ کلاس ایں، اے چونیں کلاسے نہ ایں، اے یک کسانیں اورینٹیشن ایں، یک اورینٹیشن سیشن ایں کہ ما لہتے بنیادی چیزاں گوں شما شیئر کنگ لوٹیں۔ اے کہ بلوچی کلاس ایں، ایشی ءِ چوناہیا مستریں مول و مراد ہمیش انت کہ ہما نودربر، ہما اسٹوڈنٹ کہ آ مقابلہ ءِ چکاساں، سی ایس ایس ایں یا پی سی ایس ءِ تیاری کنگا ہاں، و آہاں بلوچی ءِ سبجیکٹ زرتگ گوں، آہانا پہ وتی سبجیکٹ ءِ واسطہ تیار کنگے۔ و دومی، ہما اسٹوڈنٹ کہ آ بلوچی وانگ ءِ حب داراں، بلے آہانا چوشیں پلیٹ فارمے، چوشیں ادارہے رسگا نہ ایں کہ ایشی ونت بکناں۔ تو ما وتی ای پلیٹ فارم ءِ، بلوچی پلیٹ فارم ءِ نیمگا ما آہانا بلوچی وانینگ ءِ کسانیں جہدے کنیں۔ بزاں ایشی ءِ دو مستریں مقصداں، یکے و پہ سی ایس ایس و پی سی ایس ءِ نودربراں، دومی پہ ہما بلوچاں کہ آ وانگ ءِ حبداراں، بلے آہانا موقع رسگا نہ ایں۔ مئے مرچیگیں سیشن ءِ کہ ایجنڈا ہاں، آ یکے و ہمشی کہ ما وتی ہمے رجسٹر کتگیں کہ نودربراں، آہانی گوما کسانیں پجاری بہ بی۔ و دومی ما کہ کورس شروع کتا، ایشی ءِ پجاری گوں شما بگوشیں۔ و پدا ایشی ءِ کہ ہمے کورس ءِ کہ مقصداں، مول و مراداں، آہاں ہم شمئے دیما بیاریں۔ سیمی کورس ءِ دورانیہ وہد و پاس چیاں، ایشی ہم گوں شما بگوشیں۔ و اے کورس واسطہ ما یک کسانیں فیسے ہم ایر کتا، رجسٹریشن و بوتا و رجسٹریشن ہما انگتا جاری ایں تاکہ وتی ٹائم ءَ، بلے ہما کہ فیس آں، آ فیسانی جم کنگ ءِ آہانی کہ وڑ و پیم ایں، آہی ہم ما گوں شمارا گوشیں۔ تو درستاں چہ پیسر کستیں ما لوٹاں کہ ما وتی پجارا بکنیں۔ تو منا، من چہ وتا چہ شروعی کناں۔ من کستے شرف شاد آں و بلوچی وانینتگ و بلوچی ایم فل کتا۔ دیمترا منی ہم وانگ ءِ ارادہ ہستیں و جاری ایں۔ نوں من لوٹاں کہ شما اگاں وتی کسانیں تعارفے کنے، گوں یک و دومی ءَ ہم شر ایں۔ شما گڑا وتی کسانیں تعارفے کت کنے۔ جی، بالکل سر۔ جی سر، بالکل سر۔ گڑا منی نام کرا نام آئیگیں فراز۔ فراز احمد، تو وتی کسانیں تعارفے بکن۔ جی، جی سر، سر، منی نام فراز احمد ایں۔ ما ڈسٹرکٹ جعفر آباد ءَ تعلق ءَ کنگا۔ ما انجینئرنگ کتگ، ہمے ڈگری پیٹرولیم اینڈ گیس انجینئرنگ ہمے۔ ما علاوہ ما تقریب 2-3 سال از ما کمیشن تیاری ہم ما رفتیاں۔ میں تحصیلدار کلیئر ایں، نائب تحصیلدار۔ اچھا، نی ما سی ایس ایس واسطہ ما ایشی ءَ، مطلب، سیشن ءَ جوائن کنگ چاہگاں۔ اچھا۔ ما تہ سلیمانی بلوچی ما گوشگوں، پر مکرانی منا کمے باز سمجھ پیزاگیں، پر ما ہمچی ریڈنگ ءَ منا اشتگیں۔ جی ہو۔ ریڈنگ، جی ہو سر۔ میں ہمیں یعنی تئی مقصد کہ ادا تو انرول بیتگے، تئی مقصد دیمترا پی سی ایس تیاری ایں؟ نہ سر، ما سی ایس ایس واسطہ ایشی تیاری کنگ۔ سی ایس ایس تیاری، صحیح۔ شر، شر۔ اچھا، جمیل بلوچ؟ جی سر، جی سر۔ شما وتی تعارف کسانی کنے کہ شما کجا چی آن لائن ئے و شما ادا کہ انرول بیتگے، ایشی مقصد شما چی ایں تاکہ ما دیمترا ہمے حسابا وانینت بکنیں؟ جی سر، سر منی نام جمیل بلوچ۔ جی۔ سر من سوراب ءَ نشتگاں۔ من سر جی سی یونیورسٹی لاہور ءَ من اکنامکس کتا۔ جی۔ نوں سر سی ایس ایس ءَ من تیاری کنگا آں، 2026 ءَ انشاءاللہ منی ٹائم کہ من ارادہ کتا 2026 ءَ، تو سی ایس ایس ءَ سر من بلوچی ایز اے آپشنل سبجیکٹ ایر کتا، تو ہمے وجہ ءَ سر من بلوچی وانگ بوتا۔ جی۔ سر کمو منی مسئلہ ایش انت، من نبشت نہ کت کنم تے اور وانگا بھی سر من بلوچی وانگا مطلب کمو سر مسئلہ است، بس کمو سر گپ من زان، انچو کہ شمے سر زان براہوئی مارا مدد کنی براہوئی سوراب کلات ءِ سیدان، تو ہمے وجہ سر۔ بس شر، انشاءاللہ کوشش کنیں کہ ہمے کہ تئی وانگ ءِ و تئی نبشتہ کنگ ءِ کہ جنجال آں، ایشاں ما کمتر بکنیں۔ بشیر احمد۔ جی سر، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، منی نام بشیر احمد ہے، منی تعلق سے جعفر آباد ہے۔ میں ڈائلیکٹ سلیمانی بلوچی ہوں۔ ما سی ایس ایس ءِ واستہ تیاری کنگ ءَ اوں بلوچی کلاس ءِ۔ صحیح۔ او شما وتی کہ ہمے ادا کہ انو شما وتی تعارف ءَ کہ کنگا ئے و مقصد ءَ کہ گوشگا ئے، ایشی ءَ اودا کمنٹ توکا ہم نبشتہ بکنے۔ سلام سر، من امبر رفیق، گوادر ءَ چہ تعلق ہے۔ او جی۔ من انو کرنٹلی سی ایس ایس ءِ تیاری کنگ ءَ۔ اچھا، تو سی ایس ایس ءِ تیاری واسطہ آئی بلوچی کلاس آپ۔ جی، جی سر۔ جی سر۔ جی۔ عرفان۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، منی نام عرفان ہے، میں نصیر آباد تعلق دار ہوں۔ جی۔ سی ایس ایس واسطہ، ہاں، سبجیکٹ جی۔ بلوچی۔ بلوچی تو ونتا چو مسئلہ ترا کجام جاگہ مسئلہ ہیں؟ وانگا۔ نہ، نہ سر، من ونتا، من دوستاں شے مکرانی بلوچی سکتا، بس انو فرسٹ ٹائم۔ ہاں، صحیح، ٹھیک۔ بس ٹھیک ہے، شمئے تعارف بو کسانی۔ نوں ما کستے وتی چے نیمگا رویں۔ ایش پریزنٹیشن شما کرا ظاہر ہے نا؟ ایشیا میں کہ میں جی سر، ظاہر ہے۔ جو کمکے جنجال کنگی، بلے ما شمارا گڑا وتی وڑا وتی ما کچا گوشان با۔ دومی ایشی کہ میں ما کہ کورس کہ پجاریں، ما گوں شما شیئر بکنی کہ ما بلوچی زبان و لبزانک ءِ ہیلکاری ءِ کہ کلاس آں، اے کہ ما بندات کتگاں، اے مئے اولی گروپ ایں، اولی بیچ ایں، و ما اولی رند ءَ ما شما اے آن لائن کلاس ءَ ہوار آں۔ و اے کلاس ءِ سرجمی ءَ ہشت کلاس آں۔ اے کورس ءِ سرجمی کہ بلوچی ءِ کہ کورس ایں، اے ہشت کلاس آں۔ و اے ہشتیں کلاس کستے ایشان توکا ما بلوچی زبان ءِ بندپتر ءِ سرا سوالی جستی اتکا، ما ہمیشانی حسابا وتی اے کورس ءِ آؤٹ لائن رد و بند داتا۔ ما ہمے کورس ءِ، ہمے سال ءِ کہ گوستگیں سالانی کہ پیپر آں، ہمے حسابا ما شمارا پدا، ما شما ڈسکس کنان، وانان کنان، دیمترا روان کنیں۔ ایشی ءَ علاوہ ما کستیں بلوچی بتلاں، بلوچی کوہنیں قصہ آں، چاچاں، نر و مادگ بزاں مذکر و مؤنثاں، لفظانی معنی و بزانتاں، لفظ و آہانی چپ، سینانم و انٹانمز کہ ہستاں، آہانی بابت ءَ زانت و سرپدی دربرگ ءِ کوشش کنیں۔ و ہمے وڑا سی ایس اے یا سی ایس ایس اے و کہ پی سی ایس اے کورس آں، اشان توکا کستے ترجمہ ءِ یا رجانک ءِ، ٹرانسلیشن ءِ یک پورشنے ہستیں۔ تو آ پورشن ءِ تیاری ءِ واسطہ ما چہ بلوچی ءَ انگریزی ءَ رجانک و انگریزی ءَ چہ بلوچی رجانک کنگ ءِ سرا یک کلاس ایر کتا، اشی سرا ما باقاعدہ کہ ہما ٹیکنیک آں و ہما وڑ و پیما آہانی سرا گپ جنیں۔ و نبشتانک، نبشتہ کنگ ءِ کہ ہما رہبنداں، ایسے رائٹنگ ءِ، اشی ءِ سرا ما گپ جنیں۔ او اے دگہ کہ اکیڈمک رائٹنگ چون بی یا ایسے رائٹنگ چون بی، او ایشی علاوہ ہما مردم کہ بلوچی ءَ نبشتہ کنگ لوٹاں، مضمون نگاری کنگ لوٹاں یا دگہ پڑیا نبشتہ کنگ لوٹاں، ہما پڑانی باروا ہم ما گپ جنیں۔ اوکے، مئے کہ آبجیکٹو ایں اے کورس ءِ یا مقصد ایں، آ ہمیشیں کہ نودربرانا بلوچی ءِ باروا سرپدی دئیگ ایں کہ ما گیشتر چہ گیشتر کہ بلوچی زبان و کہ ہما وانوکاں یا دوستداروکاں آہانا بلوچی باروا سرپدی بدییں۔ دومی ہما مردم کہ مقابلہ چکاس، چوشکہ پی سی ایس و سی ایس ایس ایگزام دئیگا ہاں، پر آہاں کسیں ہیلکاری سیشنے ایر کنگیں و آہانا تیار کنگیں ہما سبجیکٹ واسطہ کہ آہاں بلوچی واسطہ زرتا، پرچہ کہ ای یک مزنیں چکاسے و ہما مردم کہ بلوچی سبجیکٹ زیراں، گڑا آہانی واسطہ پدا ایشی وانگ و زانگ و سرپد بیگ کمے باز مشکل بی۔ تو لہذا ما کوشش کنیں کہ ہمیدا ای کورسا، ای سیشنان توکا وتی تیاریا کت بکناں۔ و دگہ مئے یک مقصد ایشی کہ بلوچی رسم الخط ءَ کسے وانگے و نبشتہ کنگے جنجال کمے باز ہستاں و یک منتگیں رہبندے یا فارمیٹے نیستیں۔ تو ما یک فارمیٹے ٹہینتا، ہمے فارمیٹ حسابا ما وانگ و نبشتہ کنگے کوشش کنیں و کوشش کنیں کہ شمارا ہمے حسابا سر و سوج بکنیں۔ و ایشی علاوہ مئے یک مزنیں مقصدے بلوچی زبان ءَ را ڈیجیٹل مواد دئیگیں۔ بلوچی زبان و لبزانک ءِ کہ ہما پورشن ہستاں، آہاں ہما ڈیجیٹل تک و پہناتاں نیمگا ببریں و زبان ءِ دیمروی ءِ واسطہ ڈیجیٹل موادانی سک باز ضرورت ایں۔ و ای درگتا کسے مئے کہ یک یوٹیوب چینلے ہم ہستیں بلوچی پلیٹ فارم ءَ، شما الما دیستا، اگاں نہ دیستا تو آئی ءَ را بگندے، پرچہ کہ اودا ہم گیشتر ہنچیں مواد آں کہ ای کورسا گوں ریلیٹڈ آں، وانگ و زانگ ءِ حسابا ہم اور ایگزامانی تیاری ءِ حسابا ہم، سی ایس ایس و پی سی ایس ءِ ایگزامانی حساب۔ ای کہ مئے کورس ایں، ایشی ءِ دورانیہ کستے یک ماہی ءِ گیں۔ و ما ای کہ کورس ٹہینتگاں، کلاسز کہ ٹہینتگاں، چونائی ءَ و ہشت کلاس آں، بلے ما اشانا 10 کلاس کتا۔ یک اولی کلاس ءَ کستے ما یک انٹروڈکٹری کلاسے کنیں، پجاری کلاسے کنیں، و ما گوشیں کستے ای درمیانا کہ ما وانیں، ما کجام کجام ٹاپکاں وانیں، و آ ٹاپکانی سرا کجام، آہانی پجار و آہانی سرا بلوچی چے کار بیتا و آہانی مختلف مکملی کہ ہما مئے کلاس ایں، آئی ءَ ما سرجما یا آئی سرا بحث کنیں، ڈسکس کنیں۔ ای کسے جدا یک کلاسے بی کہ ما دیمترا چون وانیں، چون نبشتہ کنیں و چون کسے وتی کلاساں دیما بران کنیں۔ پدا گڑا ما دومی، سیمی، چارمی کلاساں توکا بلوچی زبان ءَ نبشتہ کنگ ءِ طریقہانی سرا و گرامر ءِ سرا، فکشن ءِ سرا، نان فکشن ءِ سرا، شاعری ءِ باروا، کوہنیں شاعری ءِ باروا مختلفیں کلاساں آہانا کستیں شمارا سرپد کنگ ءِ کوشش کنیں۔ و گڈ سرا آخری کلاسا ما یک کستیں ریویو یا ریویژن ءَ کنیں کہ گوستگیں نہ روچاں ما، نہ کلاساں کہ ما شما ادا گپ جتا، ما چے چے ونتا، و ما کجام کجام تک و پہناتانی سرا گپ جتا، کجام کجام تک و پہنات ہستاں، بلے ما آہانی سرا گپ جت نہ کتا۔ ما شمارا مختلفیں ما کہ کلاساں آ اودا کستیں کمک ءِ واسطہ کہ ہما کتاب ہستاں، آہاں ہم کستیں سجیسٹ کنیں کہ اے کتاباں ہم بچارے۔ اور اے کستیں آخری کلاس مئے دہمی کلاس بی و آہی توکا مئے کہ ہما کورس ایں آ مکمل بی۔ دومی مئے کستیں پنچ ہفتگاں ما گوشیں کہ کلاس ءَ سرجم بکنیں و یعنی 10 کلاس ءَ پنچ ہفتگ توکا ما ہلاس کنیں و اے ہفتگی دو کلاس باں مئے۔ بزاں ما ہفتگی دو کلاس گریں، اے دوئیں کلاس شنبے و یک شنبے روچا۔ ہما مردم کہ کمیشانی سمجھگ ءَ سرپد نہ چی باں گڑا سیٹرڈے و سنڈے روچا، اتوار، ہفتہ و اتوارا ما اے دوئیں کلاساں گریں۔ و اے کلاسانی وہد بیگاہ 6 بجا بگر داں 8 بجا بیتیں۔ تو 2 گھنٹہ مئے کلاس باں، دو روچا، ہفتگے دو روچا 2 گھنٹہ کلاس باں۔ و ماہ توکا ما استیں 10 کلاس گریں۔ مئے کہ ہمت کلاس رہبند ایں یا طریقہ کار ایں، اے وڑا باں کہ درستیں کلاس مئے آن لائن باں۔ مثلاً کلاس زوم میٹنگ اپلیکیشن وسیلہ باں، او اودا کستے ما کلاس آنا یا برے پیش کنیں، پدا شمے جستاں گریں، پدا ما سرا بحث کنیں۔ دومی درستیں کلاس ریکارڈ کنگ باں، و نوشتہی نوٹس ہم شمارا شیئر کنگ بنت۔ ہما جاگہ کہ ما ضرور سمجھے کہ شمارا یک سوالے، یک نوٹسے یا ضرورت ایں کہ شما تیاری بکنے، آئی ہم ما شمارا دیم دیں، شمارا دئینے کہ شما آئی سرا پدا دیمتر وانت بکنے و کار کت بکنے۔ و کلاس ءَ یک روچے ساری، ہر وہدا کہ کلاس بیگی بی، یک روچے ساری زوم میٹنگ ءِ لنک، ہمیں ای میل ایڈریس و واٹس اپ نمبر کہ شما داتگاں، ہمودا شیئر کنگ باں۔ و شما کستے ہما کلاس ٹیم ءَ، ہما ٹائمنگ ءَ پدا مئے کلاس ءَ بہر زرت کنے کہ ہمیں امید ایں کہ شما درستیں گپاں سرپد بیتے۔ مئے آسری تران اش انت کہ مئے کہ کلاس آں، آ اولی ستمبر ءَ، اولی کلاس مئے ستمبر ءِ اولی ہفتگ ءَ بندات بی۔ و اے کلاس ءَ ہما نودربر بہر زرت کناں کہ آہاں وتی فیس جمع داتگاں۔ و دومی ایشی کہ چونکہ مئے کلاس آن لائن باں، گڑا او زوم اپلیکیشن ءَ باں، گوں شما دزبندی ایں کہ زوم اپلیکیشن ءَ وتی موبائل ءَ یا لیپ ٹاپ ءَ الما انسٹال بکنے۔ او ہنچیں جاگہاں ببے کہ اودا شمارا شریں وڑیں نیٹ ءِ رسائی بہ بی۔ او یک روچے ءَ پیسر کلاس ءِ لنک گوں نودربراں ای میل و واٹس اپ ءَ شیئر بی۔ او پدا ما کہ گڈ سرا ما کہ سرٹیفکیٹ ءَ دئیں، اے پدا ہما درستیں کلاسانی، ہما اسٹوڈنٹ ءَ دئیگ بی کہ آ درستیں کلاساں بہر زوراں۔ یک اسٹوڈنٹے اگاں یک کلاسے ءَ بہر زوری و پدا در کئیت و روتیں یا کلاساں بہر نہ زوری، آئی ءَ بلی تری فیس داتگاں، بلے سرٹیفکیٹ کستیں آئی ءَ را دئیگ نہ بی۔ سرٹیفکیٹ ہما نودربراں دئیگ بی کہ آ درستیں کلاساں بہر زوراں۔ نوں منی گپ ہمدا ہلاس بوتاں۔ اگاں شمارا جستے ہستیں گڑا ما شمئے جواب ءَ دیاں۔ او ادا من یک گپے دگہ وضاحت بکناں کہ ہما اسٹوڈنٹ کہ گوشگا اتاں کہ ما نبشتہ کنگ ءَ چیا سست ایں، گڑا آہاں ما کستیں نبشتہ کنگ ءِ واسطہ ٹاسک دیں۔ او دومی ما کستیں ہما مختلفیں ایکٹیویٹیز کہ باں کلاسانی، آ درستیں ایکٹیویٹیز ہم آئی ءَ را دئیگ باں۔ گڑا مئے کستے مرچیگیں ہمے کہ اے سیشن ءَ، ایشی مقصد یکے و ہمیشہ کہ مئے گوں شمئے تعارفے بہ بی، دومی ہما لہتے کلاس باروا کہ بنیادی چیز تاں آہاں شما سرپد بہ بے۔ تو مئے اے یک اصلا یک انچیں سیشن کلاس، اے کلاس توکا شمار نہ بی، کلاس کستے مئے فرسٹ ستمبر ءَ چہ بندات باں۔ اے لہتے بنیادی معلومات تاں یا لہتے چیز تاں کہ ما گوشت کہ ما بزانیں کہ بازیں انچیں کلاسے توکا یا کہ شمئے ذہنان توکا انچیں چیزے ہستیں کہ دیمترا کلاس ءَ وانینگی ما ہی سرا تیاری بکنیں۔ باقی شمئے ما منتواراں کہ است مئے مرچیگیں اے کہ کلاس ہست ات، ہمدا ہلاس بیت۔